ڪندڙ ڦتو. جيئن مان مون سان گڏ هو. اڙي ڇا ٿو کائين اهو؟ مان وات ٿو مرڪايان وات. وات ٿو مرڪائين رڳو ٿو وات مرڪائين. پاڻي ڏي مون کي. پاڻي ڏنو ڀوڳاڻ ڇا ۾ پاڻي ڏنو؟ پاڻي ڇا ۾ پيندا آهيون؟ گلاس ۾ گلاس ۾. اڇا گلاس ۾ پاڻي ڏنو. ابا اڳي ته ڪتي واري جڳ ۾ پيندا هئو. منهنجو مطلب آهي ڪهڙي گلاس ۾ پاڻي پيندو گلاس جا قسم آهن بابا. اڙي بيوقوف گلاس مڙئي گلاس ٿيندا آهن. ڪهڙو گلاس؟ ڇا مطلب آ تنهنجو؟ ڏسو نه بابا اسٽيل جو به گلاس آ، شيشي جو به گلاس آ، ٺڪر جو به گلاس آ، رٻڙ جو به گلاس آ، ۽ ڪاپر جو گلاس آ، پتل جو آ، جست جو آ، کوڙ قسمن گلاسن جا، ڪهڙي گلاس ۾ پيئندو بابا؟ اڙي ڇڏ گلاسن کي، تون ائين ڪر مون کي بوٽ ۾ پاڻي پيار. هي بوٽ ۾؟ بوٽ ۾ پاڻي ڇو پيئندو؟ اي بيوقوف چريو آ. اڙي بوٽ ۾ ان لاء جو تاڙي سان نه ڪندا. اسان جون پوڙهيون ڏس ته پڪيون ڪراڙيون. اهي ٻارن کي ان لاء پيارينديون چمڙي جو پاڻي جو جي تعويذ اثر نه ڪري، نظر اثر نه ڪري. پر منهنجا ماما سائين بوٽن جا به قسم آهن، لانگ بوٽ آ، زپ وارو بوٽ آ، عام بوٽ آ، ننڍڙن ٻارن جو به بوٽ آ، ڪهڙو بوٽ؟ اڙي ڪڏهن منهنجو بوٽ پالش ڪرايو هجئي ته توکي خبر هجي نه ته ڪهڙي بوٽ ۾. ڇڏ بوٽ کي هاڻي مون کي مٽ مان پاڻي پيار. پر منهنجا نه گهر ۾ ٽي مٽ پيا آهن، توهان الائي ڪهڙي مٽ مان پاڻي پيئندؤ؟ بابا ڇت واري مٽ مان پيار. اڇا ڇت وارو مٽ ها، ڇت وارو مٽ ها، ڇت او منهنجا نه اهو جيڪو ڇت وارو مٽ آهي نه اهو به مون کي ياد آيو، ان ۾ ٻليء ٻچا ڪيا اٿئي. ٻليء ٻچا ڪيا؟ ڇڏ ان کي، ورانڊي وارو مان پيار. اڇا ورانڊي وارو مٽ ها، ورانڊي وارو مٽ مون کي ياد آيو، ورانڊي ها مان پاڻي ته ويو ورانڊي واري مٽ ۾، مان جو ٿڌو پاڻي هو سائين، مان ٽيون ڏينهن ڀريو هو اڃا تاڻي ٿڌو ٿي ويو ته ورانڊي ۾ پيل آهي. اڙي مون کي ياد آيو ابا، اهو جيڪو ورانڊي وارو مٽ آهي نه، اونهارو آهي، گرميء جي ڪري ان ۾ ککر ويٺي اٿئي. ککر ويٺي آ؟ هل ڀلا ائين ڪر، آگر وارو مان پيار. هي آگر وارو مٽ اٿئي ها، آگر وارو مٽ، آگر وارو مٽ. اڙي وري ڇا ٿي؟ بابا مون کي ياد آيو ته آگر وارو مٽ آ نه، ان جي مٽ جي مٿان تو واري گهر واري ويٺي آ. مٽ تي؟ اڙي مون واري زال مٽ تي ويٺي ڪيئن؟ تون ڪير ٿي جو مٽ تي ويٺي؟ ها؟ هاڻي هاڻي ڪونه ايندو آهيان، سينڊل ڪونه ڏيندو مانجهي مان. اڙي سينڊل ڪونه ڏي، اڙي هڪ سينڊل ڏي مون کي.